السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه. سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. پرڏيهي کاتي جي ترجمان طاهر حسين اندرابي چيو آهي ته پاڪستان آمريڪا ۽ ايران کي مفاهمتي يادداشت تي واپس آڻڻ لاء سرگرم آهي. ڇڪتاڻ ۾ گهٽتائي ۽ هرمز معاملي تي ڌرين سان ڳالهه ٻولهه جاري آهي. غير رياستي عنصرن جا سعودي عرب مٿان حملا مذمت جوڳا آهن. سعودي عرب کي پنهنجي دفاع جو مڪمل حق حاصل آهي. ميڊيا کي هفتيوار بريفنگ ۾ پرڏيهي ترجمان چيو ته پاڪستان ۽ ڪويت دفاعي تعاون معاهدو پاڪ سعودي معاهدي کان مختلف آهي، پاڪستان جو اردن ۽ بحرين سان به مضبوط دفاعي تعاون موجود آهي، ضرورت پئي ته نون دفاعي معاهدن کان آگاهه ڪيو ويندو. آزاد ڪشمير قانون سازي assembly ۾ truth and reconciliation commission جوڙڻ جو ٺهراء منظور، پيپلز پارٽي آزاد ڪشمير جي صدر چوڌري ياسين پاران قرارداد پيش، ٺهراء ۾ آزاد ڪشمير ۾ انٽرنيٽ سروس فوري طور بحال ڪرڻ جو مطالبو. قرارداد جي متن ۾ چيو ويو آهي ته ڪميشن ضلعي پونڇ ۾ ٿيندڙ واقعن جي جاچ ڪري، مظاهرين احتجاج ختم ڪن، حڪومت مظاهرين خلاف ڪارروايون بند ڪري، ميرپور ڊويزن ۾ ٿيل چونڊن ۾ ڌانڌلي جي الزامن جي به شفاف جاچ ڪرائي وڃي. پيپلز پارٽي چيئرمين آزاد ڪشمير چونڊن ۾ بي ضابطگين جي جاچ جو مطالبو ڪري ڇڏيو. بلاول ڀٽو زرداري چيو آهي ته رياست ان ڏينهن کان ڊڄي جڏهن اسان چونڊن کي رد ڪري ڇڏينداسين. ٻئي مرحلي جي چونڊن کان اڳ مطالبا تسليم ڪيا وڃن. مظفر آباد ۾ پريس ڪانفرنس ڪندي بلاول ڀٽو زرداري چيو آهي ته ميرپور ۾ 30 پولنگ اسٽيشنز تي قبضي جا ثبوت موجود آهن، بائيڪاٽ سان ڌانڌلي جو رستو کلي ويندو، سموريون سيٽون قانوني ۽ آئيني رستي واپس وٺنداسين. صدر آصف علي زرداري سان وفاقي گهرو وزير محسن نقوي جي بلاول هائوس ڪراچي ۾ ملاقات، ملڪ جي موجوده سياسي ۽ سيڪيورٽي صورتحال تي خيالن جي ڏي وٺ، وفاقي گهرو وزير پاران صدر کي ڪي پي ڪي ۽ بلوچستان ۾ دهشتگردي خلاف جاري آپريشنز تي بريفنگ، صدر آصف علي زرداري چيو آهي ته دهشتگردي جي خاتمي ۽ پائيدار امن لاء قوم سيڪيورٽي فورسز سان گڏ آهي. لاهور ۾ ٽي ماڙ گهر ڊهڻ سبب هڪ ئي خاندان جا 11 ڀاتي دٻجي فوت، شهر جي باغبان پور واري علائقي ۾ افسوسناڪ واقعو، ريسڪيو ٽيمون دير سان پهتيون، حادثي جي فوتين ۾ عورتون ۽ ٻار به شامل، ٽن زخمين جي حالت نازڪ، ريسڪيو عملدارن جو چوڻ آهي ته ٽي ماڙ گهر ۾ ٽن ڀائرن جي رهائش هئي، ٽئي ڇتيون ٽيئر گارڊر جون ٺهيل هيون، سالگرهه تقريب ۾ شرڪت لاء ڀيڻ ۽ ڪيترائي مائٽ به موجود هئا. وزيراعليٰ پنجاب مريم نواز پاران انساني جانيون ضايع ٿيڻ تي افسوس جو اظهار. اڄ کان 5 آگسٽ تائين ملڪ ۾ وڌيڪ برساتن جي اڳڪٿي، اسلام آباد، راولپنڊي، پشاور، نوشهره، ڪوئيٽا ۽ ٻين علائقن ۾ تيز وسڪاري جو امڪان، لاهور، گجرات، سيالڪوٽ، فيصل آباد ۽ ٻين علائقن ۾ به برسات. سڀاڻي کان آچر تائين سنڌ جي مختلف علائقن ۾ پڻ برسات جي اڳڪٿي، ڪراچي، بدين، ٺٽو، سجاول ۽ ٻين علائقن ۾ گجگوڙ سان برسات پئجي سگهي ٿي. ملڪ ۾ برساتن بعد سنڌو درياء ۾ پاڻي جي وهڪرن ۾ مسلسل واڌ، گڊو بئراج وٽ پاڻي ۾ اضافو، وچولي درجي جي ٻوڏ، مٿانهون وهڪرو وڌي 4,13,000 ڪيوسڪ تائين پهچي ويو، سکر بئراج ۽ ڪالا باغ وٽ ننڍي درجي جي ٻوڏ برقرار. شهدادپور ۾ نوجوان مبينا طور خودڪشي ڪري ڇڏي، ڊگهڙي جي ڳوٺ عمردين آرائين ۾ عورت دائلي ريٻاري گهر اندر ڦاهو کائي زندگي جو انت آندو، شهدادپور ڀرسان ڳوٺ صاحب خان نظاماڻي مان نوجوان وقار علي پنهور جو گولي لڳل لاش هٿ، وارثن موجب نوجوان زمين تي ڪم ڪري رهيو هيو، خبر ناهي ته کيس گولي ڪيئن لڳي. ميهڙ ۾ پراڻي دشمني تان هٿياربندن نوجوان کي گوليون هڻي قتل ڪري ڇڏيو، ڳوٺ شينهڻ جو دڙو واسي گمس جو سيڪيورٽي گارڊ ساگر کوسو قتل، نوجوان رات جو اسپتال مان ڊيوٽي ڪرڻ بعد ڳوٺ وڃي رهيو هيو ته مٿس حملو ڪيو ويو، لاش ضروري ڪارروائي بعد وارثن حوالي، پوليس موجب واقعو کوسا ڌرين ۾ پراڻي تڪرار تان پيش آيو. حيدرآباد ۾ ميرٽ جي لتاڙ خلاف اميدوارن جي احتجاج ڪئمپ ستين ڏينهن به جاري، صوفي راڳي مانجهي فقير يڪجهتي طور شريڪ، ڪلامن سان ماحول گرمائي ڇڏيو، سياسي سماجي اڳواڻ، وڪيل، اديب ۽ ساڃاهه وندن جي به شرڪت. اميدوارن چيو آهي ته هيء تحريڪ هاڻي سموريء سنڌ جي نوجوانن جو آواز بڻجي چڪي آهي، جائز مطالبن جي مڃتا ۽ ميرٽ جي بحالي تائين پرامن جدوجهد جاري رهندي.